هونء سڄو ڏينهن ٽنگ ٽپو ڪنديون، پر جهڙي مهل مان ڪم چوندس، پوء انهن کي ٽي بيون به ٿينديون، انهن کي ڪئنسران به ٿينديون، انهن کي مليريو به ٿيندو، انهن کي وڙ وڙ جون بيماريون ٿينديون. هڪڙو ڪم چيم ته آئي مان کي اهو لٽن جو جوڙو کڻي ڏي پيء جي پيٽي مون ته ٻڌئين. سڄو ڏينهن ٻيا پنهنجا ڪم ڪندي، ٽيوشنيون پڙهائيندي، فلاڻو ڪندي، ميڪ اپ ڪندي، ڀروان سيٽون ڪندي، پر جيڏي مهل مان ڪم چوندس اهو ڪن ڌيان تي نه ڏيندي. ڪتي ڀونڪي وئي ڄڻ. السلام عليڪم چاچي شا حال آ ٽائيٽ لڳي پئي آ. وعليڪم سلام آئي ڪهڙي ٽاٽائي آ مڙئي ٿا پيا ڊونڊ کي گهليون. الله ڏسي ٿو پيو ته وصيت ناهي گهمڻ ڦرڻ جي بس جڏهن ڏينهن کٽن. الله وڏي ڄمار ڏيندوئي چاچي الله ڪندو کاري ۾ ويهڻ جهڙي ٿيندينء اسان کان تون ڇپر ڇانو ۽ الله سون. نه آئي مان ڪا اها دعا ته نه گهر کاري ۾ ويهڻ جي مانجو ننگ ڪير کڻندو الله مان کي موٿاڄي کان بچائيندو. او چاچي گهر جو رزق هڪ معصومن سان هوندو ٻيو ضعيفن سان هوندو آ. الله توکي وڏي ڄمار ڏي تون آهين ته اسان اچون ٿا نه توکان پوء ڪير آ اسان جو. هي ڏس ته سهي مان ٽماٽا ۽ بصر آندا اٿم توکان. آئي اها تڪليف ڇا کان ڪيائي. تڪليف ڇا جي آ چاچي توهان ۾ اسان ۾ ڀلا ڪا ورهائي آ ڇا. هو چوندا ناهن کائي کائي ڦسان اباڻو گهر ڏسان. ائين چونڊي چونڊي اسان ڏي کڻي آئين آن ڪن جيڪي آيا اهي کڻي آئين. چاچي الاء اسان چونڊي چونڊي سٺا توکان آندا اٿم. چيم ته چاچي کان کڻي وڃان. پاڻ جڏهن به ڪڪڙ جو ٻوڙ ڪندا آهن ته پوء مان ڏي منجهندا آهن. مان انهي جي ڪري مان چيو ڀلا هاڻي کڻي آيو آ گل ته مان چيو کڻي وڃان. تيلئون ته چوانء ٿي شڪ ئي نه ٿيان اهي ڪڻا آڻيندي. اهي به خراب ٿا لڳن مان کي ته. اها مهرباني ڀلا صرف اسان تي ڪئي ٿي ڪنه ٻئي ڪنهن تي به ڪئي ٿي. چاچي ڪڻا تو کان آندا اٿم، ڪڻا وري ڀرڳڻ کان رکيا اٿم. وري چنٽو ضد ڪيو ته اما اما مان واري مس باقي اها جيڪا ٽيچر اٿس اها فاري آ اها فاري انهي کان به چي رک. مان چيو هاڻي ڀلا رکانس ٿي ڇوڪرو ضد ٿو ڪري. وري ڪم سئو ڪم پون ٿا انهي ماسترن ۾. پوء انهي کان به رکيا اٿم. چڱو ڪري آندوئي آئي. او ڀرڳڻ به ويچاري ملنگياڻي آ. اهو به ثواب جو ڪم آ. مس کي به مڙئي ڏي ويچاري کي. مان ته بصر ڪونه ٿي کائي سگهان. کاوان ٿي ڄڻ ٽوئي کي ٻجهي ڏئي ڇڏيم. آڦرجي ٿي پوان. باقي ڇوڪريون ڌوڪريون کائينديون. اسان هاڻي ڪراڙا ٿي وياسين. هاڻي اسان کي اهي شيون جيرت نٿيون ڪن. کائون ٿا نه پوء اهو معنيٰ دهل وانگر آڦرجي ٿو وڃي پيو پيٽ. پيو ڍم ڍم لڳي پئي آ انهي جي ڪري مان معنيٰ رک ڪندي آهيان. چاچي تون به نلا بصر ته نه کاء نه ڪڏهن ڪڪڙ جي ٻوڙ ۾ ڪڏهن ڀينڊين ۾ ڪڏهن ڪريلن ۾ ڪڏهن ول تورين ۾ مڙئي مٽ ڪجانء ذائقو ٻيو ڇا. ملوڪان او ملوڪان خبر ٿي ڪري. آيو دم دم جو ڪارتوس سدائين خبران کڻي ايندي بي بي سي لنڊن. مان بي بي سي لنڊن آهيان ڪري چڱائي کي مارائي نه ڪري توکان سٺو ڪي ڪتي سان چڱائي ڪيان ڪري اهو لٽڪي اچي منهنجي پيرن ۾ ڪري ها ڪري. هائو هائو هاڻي گهڻي ڄاڙي نه هڻ، ڳالهه ڪر، الله ڪري خبر خير جي هجي. پوپري روئي پئي ڪري، روئي به روئي پئي ڇا ڪري، اصلي ڍنڍڪار پئي ڏي ڪري. او الله خير، ڇا کان پئي روئي، ڪڏهن پئي روئي، پر جڏهن تون مان سان ڪوڙ هنيو ته مان ٻڌايانء ٿي، ٿالهه ٽانڊن جو رکنديسانء مٿي تي اهو جيڪو مانارو ٿي نه اهو ساڙينديمانء، پهريون به تون مان کي خوار ڪري چڪي آن، مائي موران مان سان جهيڙي کان اٿي اٿي پئي اچي، هو چئي، مان ڪجهه ڪيو ئي ناهي، ايڏو مان سيڙجي وئي آهيان هن کي جهيڙو ڪرڻ صرف تو جي سر جي ڪري. اهو ته مان موران کان بدلو پئي وٺان نه ڪري، تنهن لاء ڪوڙ هيم ڪري، پر هاڻي مان هي معنيٰ قرآن جو قسم ٿي کڻان ڪري، پيرن جو قسم ٿي کڻان ڪري، هي معنيٰ ڪنهن جو قسم کڻان ڪري، معنيٰ مان سچ ٿي چوانء ڪري. ڀلا ٻڌاء ته سهي نه ته ڇا کان پئي روئي، ڪنهن جهيڙو ڪيو اٿس، ڳالهايو اٿس، ڇا ٿيو آ؟ انبڙي کان پئي روئي ڪري، چي مان جي دل ٿي چئي مان انبڙيون کاوان ڪري، پر ان کي اتي ڪو وٺي نٿو ڏي ڪري. ائين جو پئي روئي، ائين پئي روئي جو مان توکي ڇا ٻڌايان ڪري. معنيٰ مان کي ڏسي ڪري هيانء ۾ مٺيون پيو اچن ڪري. مان دل ۾ چوان پئي ڪري، ملوڪا توکي خدا غرق ڪندو ڪري. ملوڪا توکي رب غرق ڪندو ڪري. ملوڪا الله توکي ڪجهه به نصيب نه ڪندو ڪري. دبئي جا ريال ٿي چٽي پئي ڪري. ڌيء کي انبڙيون به نٿي وٺي ڏي ڪري. ڪهڙي قسم جي ماء آن ڪري. توکي هيانء ۾ سور نٿو پئي ڪري. ڪتي ڪري. اهو مان کي ڍيڪ ڏئي نه ڳالهائي. جنهن کي پڄي ٿو ته چئي ريال ٿي کائين دبئي جا. اڙي منهنجا حال ته توهان جي سامهون آهن. لٽو ته اهو ٿي پايان پئي. جتي آهي ڇڳل. هار سينگار ڪري ته مان ڪونه ٿي گهمان پئي. باقي اهو ڇا کان جو مان کي ڍيڪ ڏيو. جيڪا رن اٿندي دبئي جا ريال ٿي کائي. اڙي جي کاوان ٿي ته توهان کي ڪهڙو ٽوئي ۾ سور ٿو پئي پيو. دبئي جا ريال ٿي کائي. سوئر بڻا. هي ته وٺ. دبئي جا ريال. ڇا مان ڪيو آ دبئي جي ريالن جو؟ آهيان ته توهان جي سامهون اهو غريباڻي حالن ۾. توهان جي ڪري مان ٻوٿ به نٿي ڌوئان ته متان رنن کي باهه لڳي. دبئي جا ريال ٿي کائي. ڪنو ٿي مليان توهان جو مان. قرآن جو قسم آ منهنجون اکيون ٿڌيون آهن ڪري ته تون کاء پيء ڪري عيش ڪر ڪري پر بيش نه ڪر ڪري. بس ڀرڳڙي تنهنجي دعا کپي. دشمنن جي هيانء تي مڱ ڏريندس مڱ. مان کي بيوس ته مانجي ڌيء ڪيو آ نه. هو ڇا ڪان چوندا آهن. ٻانهي آ ڌڻين وس، بيهارين ته بس، هونگارين ته هلي وڃي. او چري تيلئون ته چوانء ٿي ڪري ته ڌيء جي مالڪي ڪر ڪري. مان کي شوڪري ڏکي ٿي لڳي ڪري. اها مان سان ڪوئل کان نه ڪئي نه. مان ته راضي ڪونه هس. ڪيترو چيومانس ڪوئل کان نه مڙ، اتي نه ڏيندس مان ڇوڪري. ماماڻن ۾ ڏيانء مل سکي هجي ها. پر نه، الهو ڄنگهه ڀڃندس. اها جيڪا وهڙي سان رهي ٿو پيو، الهو ڪندو ٻئي وڃي ڪار ۾ ايسيڊنٽ ٿيندا. مان ته هتو فونيون ڪري ڪري ٿڪي ٿي پوان. جڏهن کان اها وهڙي پرڻيو آ مانجي فون به نٿو کڻي پيو. مانجي پگهار گهٽائي اٿئون. پگهار وڌندي آ گهٽجندي آ. مان کي ٿو پٽيون پڙهائي پيو. ۽ هتي ماڻهن جي اڳ الڳ رارا لڳي پئي آ ته دبئي جا ريال ٿي کائي، دبئي جا ريال ٿي کائي پئي. ها جيڪي سون روپا ته مان ٿي پايان پئي. مان واري ڇوڪري انبڙين جي قلعي کان ٿي پئي روئي رڙي پئي. ماڻهو مان کي اهو ٿا چوندا ته تون ريال ٿي کائي پئي. اڙي جي مان وٽ ريال هجن ها ته پنهنجي ڌيء کي ڏيان نه ڏيان ها. هڪڙي هنڌ يا باهه ٻئي هنڌ يا پاڻي، وڃون ته وڃون ڪاڏي. هن معتبر کي چئي چئي بيٺي آهيان ته هن کي منهنجي ڳالهه سمجهه ۾ نٿي اچي پئي. هن کان ته مان پئسا کپايان ٿي. ڏئي ٿي اچان ماڻهن کي. چري آهيان نه مان، سادي آهيان، ڀرڳڙي آهيان مان. الائي ڇوڪري جو روح مٽي الائي ڇا آهي. مان کي به ائين ٿو لڳئي ڪري ته الله هن کي نوازيو آ ڪري. پيٽ چٽاڪ ته آهي نه ڪري جو معنيٰ انبڙي ڪا روئيندي رنڀندي وتي ڪري. اڌ جي کائڻ کان به ڪيائين ته ڪهڙو ڏوهه جو ڪم ڪيائين. مايون مڙسن جي ڇانو ۾ هيانء جا سور ٿيون ڀڃن پيون. هن جي انبڙين جو قلعو گهريو ته ڪهڙي وڏي ڳالهه ٿي پئي. انبڙين جي قلعي ۾ مهانگي ته ناهي مانجي سون جهڙي لکن جي ڌيء. ملوڪا تون دل نه لاء ڪر تون پاڻ کي آڪيلو نه سمجهه ڪري. مان آهيان نه ڪري. مان کي تون رڳو پئسا ڏي ڪري. مان ويندم ڪري. شهر ويندم ڪري انبڙين جو قلعو وٺي ايندم ڪري. انبڙين جو سوچي مانجو وات هاڻي ئي پاڻي پاڻي ٿو ٿئي ڪري. تنهنجو وات ڇا کان ٿو پاڻي پاڻي ٿئي؟ تنهنجو ڪوڙ ته نٿي هاڻي پنهنجي کائڻ کان. ها هاڻي مان کي ڳالهه سمجهه ۾ آئي ته تون آن اصل ۾ انبڙين جي ڪڍ. توکي بک لڳي آ اها ڳالهه ڪر نه. مان کي توتي ڪو ڀروسو ناهي. مان پاڻ سڀاڻي وڃي واء سواء لهي ايندس. ڀلائي جو زمانو ئي ناهي رهيو ڪري. جيڪو ڀلائي ڪري ان کي چئو هي وٺ ڪري. ڀلائي نه ڪر مان سان ڪري. مان اتو سيڙجي توکي دل ڪڍندي ڪري حوال ڏيڻ آئي آهيان ڪري تون ماکي ٿي تڙي ڪڍي ڪري. هي ڀلائي ٿي ڪري مان سان ڪري. ٻيهر توسان ڪتي سان ڀلائي ڪندم ڪري توسان نه ڪندم ڪري. ڪتي ڪري. آئي ٻڌ رات کان ڇا ڀاڄي آڻيان؟ دال آڻيان چڻن واري؟ نه ابا چڻن جي دال ته نه، گئس ٿي ڏي. ڀلا مڱن جي؟ نه ابا. ڀلا مٽرن جي آڻيان؟ نه ڙي ابا دال نه. هو ٻڌو نه ٿي، چڻا بشٽ گهڻا، مٽر ماٺ نه ڪن، مڱ پنهنجي سوڀ کان سڄي رات پيا رڙن. پوء ڀلا ڪهڙي ڀاڄي آڻيان؟ ڪريلا آڻيان؟ ابا ڪريلا به گيهه جا دشمڻ آهن، تو وارو پيء وري پوء ڪاوڙي ٿو ته مان هيترو گيهه آندو ڪاڏي ڪيو؟ گنوار آڻيان؟ نه ابا گنوار نه، وڍڻ ۾ ڏکيائي ٿي ڪري. آئي تان به ڪيو ته قهر ٿيون. جيڪا ڀاڄي چئو، چئي يا افرائي ٿي يا گيهه ٿي گهڻو کڻي يا ڏکيائي ٿي ڪري. ٻٽالو آڻيان سڪا. ابا تون به ول توريون آڻي، ڀينڊيون آڻي، واڱڻ آڻي، ميها آڻي، ڪدون آڻي، لوڪي آڻي. ڀلا فرض ته ناهي تون اهڙيون سبزيون آڻ جيڪي ڀلا آفري ڏين ۽ گيهه کائين. بس پوء آڻي ٿي ڏيانو پنج ڪلا ٻٽالون، ٻه ٽي ڏينهن هلايوس. کائو ٻٽالو سڪا ته خبر پئيو. نه آڪو توکي چيم ڀڻا، هاڻي اهي سڪا ٻٽالو اچي مان کي ٻوٿ ۾ هڻجانء. هاڻي هڪڙو ڪم ڪر، لوڻڪ ۽ مريڙو آڻ. وڏي ٽيم مشي آهي، اهي کاڌا به ڪونهن ڪي. ڏسان ٿو ريڙهي واري کي جي ملي ته سهي آهي نه ته پوء آڻيان ٿو ٻٽالون. هڪڙي ريڙهي ڇڏي وري ٻي تي ڏسجانء. ائين نه ته هڪڙي تي نٿي ملي ته بس ڇڏي ڏيانس. باقي ٻٽالو ڪنهن به صورت ۾ نه آڻجانء. ٻٽالون ڪوئي نٿو کائي. اهي وٽن جا وٽا ڀريا پيا آهن، اهي مان اڇلي ٿي اچان پئي. خدا جو ڏوهه ڌار آهي، خرچ ڌار آهي. نيت ڪيو خداء کي مڃيو، ڪنهن پير مرشد کي مڃيو، جنهن کي مڃيندا آهيو انهي کي مڃيو. مڙا ٻٽالن جا وٽا ڀري ٿيون هاريو، اسان ڪمائي ڪمائي هچ ٿي ويا آهيون. ڪجهه نيت ڪيو گهر پنهنجو اٿو. ماڻهو سڪن ٿا انهي شيء کان به. توهان کي احساس ئي ناهي الائي ڇا ڪا. ابا هتي هر ڪنهن کي نخرو. ڪو چوي ته مان ڀاڄي کاوان، ڪو چوي ته مان تري کاوان. پوء مان ته پورت ٿي چاڙهيان. پوء هر ڪو پنهنجي ڪني چاڙهيون ويٺو آ. پوء بچت تڏهن ٿي ٿئي ٻيو ڇا ڪان ٿي ٿئي. ڏسان ٿو مان جيڪو مليو وٺي ٿو اچان.